ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين إله الأولين والآخرين، والصلاة والسلام على صفوة خلقه وخاتم أنبيائه ورسله محمد وعلى آله وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. لا إله إلا الله، لا إله إلا الله، له الملك وحده ولا شريك له. لا إله إلا الله، ولا إله إلا الله، وله الملك وحده ولا شريك له. بسم الله لجمر من قده مسكانا يقبوا لله لواحد، أي ولدين ولد أحدون أحده. الصلاة والسلام على محمد، صلاة سلام ورد إلى يوم الأبد، وآله وأصحابه والتابعين وحده ولا شريك له. السلام عليكم يا أحباب الكرام، أبدأوا لبركة باسم رب الأنام. الله بفقاده ستن دين الإسلام، الحمد لله بل في ليل والأيام. يا قنانين قيتا بهمام بسلام، بنبياتي الله صلاتنا سلام يورد باجونا إلى يوم القيامة، وطعن تحت الظلام قال النسياقه وحده ولا شريك له. لك الحمد ربي يدرسي قلتا، بارشو بالبيت بالله إرداتا. الحمد لله يا بجل انقيتا، ودق والنار قلني قالت كريتا. لك ولا تفبات علبين قديتا، ተነሳው ልራመድ ካቆምኩበት ቦታ። የመዲናውን አህዋል የሙእሚኖች ሁኔታ ዘርዝሬ መቁጠሩን ባይኖረኝም ችሎታ፣ ላኪን እንደ ሁኔታው ላስታውሳቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ። ወደሚሄድበት ቦታ ሳልሻገር የነበረውን አህዋል እንዴት እንደነበር ያኔ ሲፈነጥቅ የእስላሙ ጀንበር፣ የመዲናውን አህዋል የዳዋውን ነገር፣ ሙሃጅሮችና የአንሷሮች መጣመር፣ የቁርአን ብሔረሰብ ሆነው የመፈጠር፣ የረሕማኑን መልእክት ድንበር ለማሻገር ታሕተ ظል ኢስላም ሆነው መተባበር፣ የአላህ ፓርቲ ነበር መሰረታቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ። لا إله إلا الله بجانا السبب، دستور من الله قرآن ينقبو እንዲህ መዋደዱን የመቀራረቡን ወንድም ለወንድሙ የመተሳሰቡን በእስላም ስነ ምግባር ተላብሶ የተዋቡ ላኢላሃ ኢላላህ ነበረ ሰበቡ። የቀደምት ሙእሚኖች ሰሩት በአግባቡ አሕመድ ሙሀበቡ አሰልጠኗቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ። ላኢላሃ ኢላላህ ቃላቷ ትንሽ ናት፣ ወደ እውነት መግቢያ መክፈቻ ቁልፍ ናት። ለአደም ልጆች ሁሉ ታወጀ ነጻነት፣ ለዚህ ነው ነቢያቶች የተላኩበት በጃሂልያ ሐያት ጣዖት ከመገዛት መስገድ ማጎብደዱ እንዲቀር ለፍጥረታት፣ ለፈጣሪ ብቻ እንዲሆን መገዛት። ማብራሪያው ቁርአን ነው ሊተገበርበት፣ ለመንደር ላንደገረ ሳይሆን ለዓለማት ሕይወት ልመራበት የታወጀ ነው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ።